سويت لهم تمن ومرق قرع وبصل. احنا يعجبنا ناكل مع التمن. اطفالك يحبون تمن والمرق؟ ايه، بس تمن ومرق، يعني حتى ما لحق اشتري لهم تمن. شلون تشوفيهم مهتمين يمك وياكلون بالمخيم هنا؟ اشوف ايش قد يعني ايش كانما قاعدين احنا بقصر مو بخير. اهم شيء هم حواليا، يعني هناك فد مره ما امان. بيتنا وقع، احنا بيتنا وقع، ابوهم ميت وجبتهم هنا وجيت، وكل شيء ما محتاجين، الف الحمد لله والشكر. ما طول اكو تمن واكو خبز، شيء ما محتاج. ما طول ياكلون ما جوعان وحاسين بهالامان هذا. هذه خيمه، ايش بيها الخيمه؟ بس اهم شيء مرتاح.